هن گهوٽ کي اڃا گهڻا ڏينهن گهر ۾ ويهي کارائيندينء؟ هان؟ هاڻي چويس ته وڃ زمين جو ڪم ڪري ڪڍي ته ته. ڀت؟ بابا، ڀت ۾ نقصان پيو آ ڇا؟ مان ڳالهايان نه، پوء نه ڳالهائيندو ڪر، نه ته ائين منڍي مروڙيندومانء وٺ. منهنجي لال ڪنوار، مون ڪو غلط ڳالهايو ڇا؟ بابي جو منهن صفا ڇڪڙي گاڏي جهڙو ٿي ويو آ. اڙي ڇورا، مان ٿو چوان بندوق هجي نه، ائين وات ۾ ڪڍيو هڻانء ڊز. چاچا، هي چريو اڌ ماڻهو، توهان هن تي ڪاوڙ ڇو ٿا ڪيو؟ اها ڳالهه منهنجي ته هي کبڙ سمجهي ئي ڪونه ٿو. اجائي ويٺو ٿو هن ٻوڙي سان مٿو هڻي سڄو ڏينهن. جيڪڏهن اسان هن کي چونداسين رات ته هو چوندو ڏينهن. مينهن؟ امان، مينهن ڇڙي پئي آ ڇا؟ مان ٻڌي ٿو اچانس. او نه ابا نه، ڪونهي مينهن ڇڙي. ته ڇڏينس. ٻڌ ڇورا، ٻڌ. ٻڌان ٿو بابا، ٻڌان ٿو. ايترو ٻوڙو ٿوري آن، جيتريون دانهون ڪري سڄي ڳوٺ کي ٿو ٻڌائين. ابو ابو، ابي امان مون کي الائي ڪهڙو پاراتو ڏنو هو، جو اهڙو اولاد پيدا ٿيو منهنجي گهر ۾ آئون چئي. بيدا؟ بابا گهڻا وٺي اچان بيدا؟ پٽي ئي پاران ڇا لکڻا پاتا ها؟ اڙي ڪلهه پٽ پرڻائي آيو هين، ان گهوٽ پٽ کي ائين تون ماريندين ته ماڻهو ڇا سمجهندا؟ چاچي، توهان جي گهر ۾ ائين ئي روز جهيڙو ٿيندو آ؟ نه امڙ نه، اهو. نه امان، نه امان، لڪايس ڇو ٿي ڳالهه؟ ها؟ ڇو ٿي لڪايس هن کان ڳالهه؟ ڪهڙو مهمان آ، اڄ آيو سڀاڻي هلي ويندي. امڙ، مان توکي ڳالهه ٻڌايان سڌي. قلندر تي روز هڪڙي ڌمال لڳندي آ ۽ اسان جي هن گهر ۾ روز چار چار ڌمالون لڳنديون آهن. ها، چريا هوندا گهر ۾ ته ائين ٿيندو نه. تون گهٽ ئي ڌمال وجهڻ کان هڪڙو جو ٻين کي ٿو چوين نڀاڳا، ٻچن کي ٿو جوتا کڻي پويون پوين. شرم ڪر ڪجهه. اڃا مون کي ٿي ڳالهائين ها؟ کانڌ پاليو آ گهر ۾. زائفان هڪ. پٽن کي نه مون سان جهيڙو هن جو.